شرکت فرما کر صحبت رہنا کریں. ستارہ سفر سلانہ اور قدیمی مجلس کوٹ نبی شاہ نزدیک پھالیا میں ہوگی, جس میں ملک کے نام اور علماء اکرام اور ذاکرین ذکر محمد و آل بیت محمد بیان کرنا. 13 سفر محلہ شفت آباد میں اور 22 سفر محلہ شفت آباد میں مجلس ادا ہوگی, شرکت فرما کر صحبت رہنا. محلہ شفت آباد میں کل سلانہ مجلس ادا امام بارگاہ المعروف موچیوں والی امام بارگاہ میں مجلس ادا ہوگی, جس میں ملک کے نام اور علماء اکرام اور ذاکرین ذکر محمد والے بیت محمد بیان فرمائیں گے. پیر سید ظہیر عمران شرازی بادشاہ اور ملک منتظر مہندی صاحب بھی ذکر محمد والے بیت محمد کل شفت آباد میں کریں گے, شرکت فرما کر ثوابت رہن حاصل کریں. سید الذاکرین سید ظہیر عمران شرازی صاحب کی آمد کے لیے, اپنی اپنی دعاؤں کی قبولیت کے لیے, بانیان کے رزق بخت میں اضافے کے لیے بآواز بلند نعرہ تکبیر, نعرہ رسالت کل ایمان, نعرہ حیدری. بسم اللہ سید دعائے امام زمانہ علیہ السلام. بسم اللہ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہم فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیہم وحافظہم وقائدہم وناصرہم یارب محمد آل محمد واجل فرج آل محمد, اللہم صلی علی محمد آل محمد. سارے صاحبان صلوات پڑھو آل محمد. فرش ادا دی قبولیت واسطے بار دیگر صلوات. استقبال معصوم علیہ السلام دی خاطر کھلے چہرے نال صلوات پڑھو. نعرہ تکبیر, سارے بولو نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا امام, یا علی ولی بولو حیدری, علی علیہ السلام عزت سادات صلوات. حاضرین مجلس, سب تو پہلے دعا گواں بادشاہ حسین تھوڑی ڈیوٹیاں پر سے قبول فرماوین. مولا اس بارگاہ نو, اس نگری نو, اس شہر نو, اس خاندان نو آباد و شاد. ماں حسین بادشاہ دی کہندا محتاج, دیا علی بادشاہ دیاں سارے تھوڑے سفر قبول فرما. بانیان مجلس دی مولا توفیقات وچ اضافہ فرماوے. اے لنگر نیاز, اے پرسے عزاداریاں قبول ہوں. جتنے ذاکر پڑھ گئے, جنہیں پڑھنا ہے, ہر ذاکر دی مولا ڈیوٹی منظور فرما. جڑے مومن بیمار ہیں مولا صحت دے, امین اکسو دعاواں قبول ہو سکے. جڑے بے اولاد ہیں مولا زندگی والے ماتمی پتر عطا. امام زمانہ علیہ السلام دا ظہور ہوئے سادات دے ویڑے آباد ہوئے, ایک سلوات ہو جاوے تو نوکری شروع. آ
نشهد ان لا اله الا الله بسم الله اللهم والعاقبة للمتقين والجنة للمأوى أهدينا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبين ابي القاسم محمد صلوات ولا وصيه ما خليفاتي وابن امي وما رسالي علم الاولين ولا خيرين يا سب الدين قائد ور المجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوا ملک علی رضا نے ذکر جو چنگی ہوندا ذاکراں دا کیڑا کم خطبہ ختم پنجابی زبان دی ربائی تھوڑا جے تن میں ترو تازہ کر کائنات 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 تسیں بولنا میرے بارے اور بار کوئی نہیں بندے آونے جڑے ایتھے بلیندے نو آل محمد نو چنگے کائنات سیال کوٹ والا بھائی جاگی کائنات دے کل ہم رازا دی مہربان جاگی دا نام علی میں فضائل پہ کروں جاگی
فقیر نام علی پھر آپ کو میرے نال جاگیر نام علی نال سرور دے کل خواب آدی تابیر دنام علی کیا بات سارے بولو بے شمار زندگی ہوئی بھائی نالے سرور دے کل خواباں دی تابید نام علی تابید نام نا بھائی منڈی باول دین نے اگر میں بے سورا ہوں تو بے شک داد مدد اورتا جڑیو سید سادات تے عطا ہے محمد والے نالے سرور تے کل خواباں دی تابید نام جب تک تساں سارے نہیں بولا میں کھڑا تابید نام علی شہر دا قرآن دا ساکب حرفا دی تفسیر دنا علی جیندہ نعرہ وچ میدان دے لگدا ہے اس پیر دا نام علی سیٹنگ لال چلو ساؤنڈ والا بھائی تھوڑا جا مہربانی کرے ساتھ دے زندگی ہوتی ہے صلوات اللہ ہن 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 مار لے ہن مار لے ماحول چنگا ہے تے قصیدہ بھی چنگا آ گیا تو پڑھنا میں کل او منا غازی منا غازی کیا بات واہ ذریت عمران منا او منا غازی کیا بات ہے بھائی منڈی والے سر چلے آئے منا فقیر ذاکر نہیں نہ میں کسی دی نقل کریں گا جو کچھ ہے میرا اپنا میں نا غازی منتظر اگے میں تن سنیا تو ہن تو سن زندگی ہے تیری میں نا اس چاچے روکی ایک باری
غادی دچامات منا غادی نا جا نہیں منا غادی دچامات منا غادی دچامات منا غادی دچامات وفا سجدے کرے دی ہے کیا بات ہے چار تاج ملا رہے علی حیدر کدھر میں دب ہتھ بنا ہتھیا ہتھیا سر چویا بھائی ہاتھ بلانا ہو تو اس ویلے بنا میں نا غازی اساں بنے دے بنائے ذاکر نہیں ساڈے تے آل محمد دی مہر لگی میں نا غازی دچاواتے میں نا غازی ایڈی وڈی پہ دینا نا قرآن دی قسم بندے تڑپ کے دا دسے میں نا غازی دچاواتے وفا سجدے کرے دی جس گھر تے علم مسلموں جس گھر تے جس گھر تے جلدی آویں جس گھر تے جس گھر تے ایک منٹ بہ منی آنا زندگی ہوئی ہے جس گھر تے علم اسنو حیا سجدے کرے دی ہے منا غازی نال کوئی میرا کمپٹیشن نہیں ہے جتنے ودن میری اولاد ہیں میرے بھرا ہیں میرے پتر میں ہتھ نال دا کر دے آؤ جی بسم اللہ کراں وفا سے جے کریں ایا میں نہ کسی تو کدی جیلس ہویا بھائی میں تو پہلے کون پڑھ گیا تو بڑا پڑھ گیا ہر کسی دے حصہ ہوں وفا سجدے کریں لیے سا نہ پی ونجا اس بندے دا بابا جی جڑا شیر پچا ونجا میں ناراض ہاں تھوڑے نال دیکھنا میرے آلے حیا سجدے کریں لیے وفا سجدے حیا سجدے کریں لیے وفا سجدے کریں لیے بندے بیمار ہوئے نے پیر سنا شاہ جی لا علاج ہوئے نے ڈاکٹر جواب دے میں اپنا عقیدہ بیان کرن لگا آج تو بعد کوئی ماتمی کوئی ادادار بیمار ہو جاوے ڈاکٹر کرمنجن دی لوڑ کوئی نہیں ہسپیٹل جاوان دی لوڑ کوئی نہیں کرنا کیا ہے جیڑا بیمار لوڑا ہے بندے عباس دے دردے بولے میرے نال کیا بات بندے عباس دے در تے کیوں میرے غازی دے قدمات شفا سجدے کرے دی
مذاکرہ بھی بڑی جلدی ہے، مجھ سمجھت کافی ہے، ڈیوٹی تو میں دل نال پہ دینا، کمی کوئی نہ ہو بابا جی. میں قصیدہ سنا والا بالکل نواں، جیڑا خطیب بھائی جان پڑھتا ہے منتظر زندگی ہوئے تھے، ذاکر ہوئے وائز ہوئے جیڑا بھی، وہ کوئی نہ کوئی عنوان ہوتا، آیت عنوان رکھے، حدیث عنوان رکھے، قصیدے کا عنوان ہوتا ہے. اگر اجازت دیو منڈی والوں میرے دل چاہتا میں بھی ایک عنوان جناب کے سامنے پیش کروں. تسکین خدا دے دل دی شبیر میرا عنوان، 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 تسکین خدا دے سفید میرا نوان، خدا دے خدا دے جہاں خود نبیا کا سلطان، تبدیل ہو، ایک پاسے نو لاکھ ایک پاسے بہتر. کربل دی پاک زمین تے کل مرتد تیرا دے، کربل دی پاک زمین تے کل مرتد تیرا دے، کربل دی پاک زمین تے کل مرتد تیرا دے، شبیر تے اسگر کڈ لئی، شبیر تے اسگر کڈ لئی، دو لکھ لشکر دی جان بڑی مہربانی. یہ تو میں تھوڑا جہا نا ماحول بنایا جی، زواری کا بھی اعلان سن لو، قافلہ میں سال بعد لے کے جا، سال ایک دفعہ بہنا اتنے شبیات بھی برآمد ہونی ہے، زلجناج برآمد ہو سی، مہندی بھی برآمد ہونی ہے، جلوس ہونے ایک کاری پارٹی شاہ چنچراغ وہ میرے نال جا رہے ہیں، مولد مدا خان کافی سارے جا رہے ہیں، نوا خان میں آپ ماتمی ہیں، حسرت ہوں دیئے اٹھے مانج کے مکانا دے جنہ جنہ بنجنو ہوئے او بسم اللہ کر کے پنجی اکتوبر تھا اپنے پاس پورٹ جمع کراؤ، ایران رکھ شام باقی تفصیل جڑی جنہوں فیس بک تے موجود ہے، تو سلوات پڑھو تو انہوں نے
زواری دی قبولیت واسطے سلوا چ پڑھو. بڑا کمال تے شاہکار قصیدہ سناونا بھائی. ہن بس بس تھبی ہو گئی. میں ایک تے لیٹ آیا تے بعد ہن تھبی پائی بیٹھا. ہن میں ویکھیا بھائی قصیدہ بڑا کمال ہے. بندہ چنگا وہ ہے جڑا سلا چنگی چ دے. ممبر تے کھڑو کے دا سفر ہے. میں سلا چنگی چ دیواں وا ترا دی رس بھائی. ہاں او سچیاں نوں چھڈ کے تے غیراں تے ڈر تے تنو اپنا سر کیوں چکاون دی پئی اے. سچیاں نوں چھڈ کے تے غیراں تے ڈر تے تنو اپنا سر کیوں چکاون دی پئی اے. سچیاں نوں چھڈ کے تے غیراں تے ڈر تے اپنا چل کیوں چکا من دی پئی اے. چکا من دی پئی کبو دے اری دی بھاو چلائینا تینوں اپنا سینہ سارے بول بھائی. غدیر دا میدان سوا لکھا جی فلانا دا ممبر ایک کائنات رسول فرمایا میرے صحابیوں او تازے تازے حاجیوں میں نہیں بلندا اللہ بلندا میں ایک اعلان کرن لگا مجمعی ندیم عباس میں ویکھی بھائی ایک بندہ بھی تو کھلو گیا اس ہاتھ اچھا کیتا اس کا یا رسول اللہ جا اعلان نہ کرے. آ بھائی آ ملنگا تیرے واسطے شعر سنا مجھے. زندگی آنے بھائی میرے سیرج نہ ٹھوک دیں ملنگا تو ڈر دیں. آپ بسم اللہ تو شرا دیا بسم اللہ گرد بات ہے تھے وہ پتہ بنے پتہ لگ گیا. ڈوئے ہاتھ بلند کر کے پورا پڑال بولا حیدری اس کا یا رسول اللہ ایو اعلان کرنا نے تے کسے چھڈی یاد کرو. مولا اتو سورج دی تپش تلو زمین دی تپش جدا بار بار بندے آکھے نا چھڈی یاد اعلان کرو کائنات رسول جلالہ دا کہ کیا نے پیا جو مٹی ہے کہ نبی مرتضیٰ ہے گل پر بانی دے اے بندہ خدا ہے میں اپنی رسالت بچاون دی پئی علی دیاں دیاں راضیوں نے شالا ایو ذکر نصیب ہونے. میں ممبر پہ کھڑا میں پوری ذمہ داری نال پیا دا فنکاری نے جنہیں محمد و آل محمد دے ذکر نال دو دبری کیتی ہے انہاں دی نسلاں برباد آن دے جو ہیڈ لمبے سفر کر کے کہندا لگا جو کچھ نہیں چٹا ڈی ہائی تے لٹی دی رہی زہرا دی لکھاں دی کہانی سنا دوہن بھیڑتی پھرا چھوڑ کے مدینہ آئے کربلا دکھان دی کار سنا واہ بھائی دوہن بیٹھتے پھرا چھوڑ کے مدینہ آئے کربلا دکھان دی کار سنا دوہن بیٹھتے پھرا چھوڑ کے مدینہ آئے کربلا آدھی رہی ہے بھی میں مدینے علی زینب آوازاں دی اکبر دا بابا
میرے مان مک گئے آدھی رہی ہے میں کلی نہیں میری پر جائیاں نالے آواز آدھی مانگ دعا سالا بھین مر ونی سیدہ دوہن بیڑتے پھرا جھوڑی چھائی کھنا دعا پہ منگنا مولا تن کربلا بھی کھاویں دوہن بیڑتے اکھا نالو خیمے ویکھیں جتے نیدے نال برکا لتھائے واہ بھائی واہ کیڑا شیئے جڑھائے نہیں کرے دوہن بیڑتے پھرا اچھی جائیں جتے بھیڑ کھلیئے بھولیا نام دوہن بیڑتے پھرا چھوڑ کے مدینہ آدھپیا دھی شمر دے ویٹھے ہاتھ زلف وچے آتھے کار ملون حیائے سینہ دیئے ایک وال ٹوٹیا دی سارا ہی رولی مازا چار سال دی بتوں شمر دے پاس دے کیا دیئے ایک وار ٹوٹیا اوڑی سارا ہائی رو دی مازا سارا شمر کرے جائیے سینہ دیئے تیری جرات نائی ایندہ جیندہ ہوندہ جرنیل عباس اوڑا کھنہ ہے عباس بی بی یادیئے تیری جرات نائی ایندہ جیندہ ہوندہ جرنیل میں صد کے جاؤں سینہ دیا ہر ضرب تشمار کرے جائے میرے پیو دیوال جدا ہے تیری جرات نائی ایندہ جیدہ ہوندہ جرنیل عباس سا کر لو میں نو پاک ممبر دی قسم ہے وین بڑا حسین دی تھی ایک اوکھا جا وین کیتا ہے بی بی آ دیئے تیری جرات نہ آئی میں بھولیا نا قاتل دے پیسے دے کیا دیئے تیری جرات نہ آئی ایندہ جیندہ ہوندہ جرنیل عباس تیری جرات نہ آئی ایندہ جیندہ ہوندہ جرنیل جتنے سید بیٹھ ہوئے گریاد چھویا تو آرے کل معافی مانگ کے بی بی آدھیا ظالمہ ارمان آج میرا چاچو ہوئے آج میرا علمالہ چاچو ہوئے آج میرا جرنیل چاچو ہوئے ایک کتا ہسے آئے ماں سمان دے پاس ریتھاس ظالمہ دا پاس دا کتا حقیقت وچے ہائی قتل حسین دی مادا پہنے قتل
قتل عباس نتا کی تہائی مارے پھر